سلام كم يتصنحوا كبرات تخطاتلتنا الزبويتنا ميديا أيون الزي ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا أنا وزخونو زيناتاتنا بقوانا نخبط حكم حدش تزخونكم سابسكرايب مكبارا يترسعو شير لايك بمكبار ونك تتبابعنا وخبرنا عدم سراويت تقرايا بالعلي وراري معراب تقراي مسقمت مجمارو بزتجمرا وفرزت مارخان زتا دمساسان حيلين أب مقالة زتخايدة نايس الليلة أوبريشن سراوي السودان أب لعلي إثيوبيا متقعات مجمارهم حوحاتنا معراب تقراي زحابات حصوص تأزاز حبرات عرب إمريتن مشارختان ناو عالم لخبيت فردن مقراب زتجمرة خايدين إسرائيل أب لعلي إيران داقماي متقعاتين كبراتنا نايزي أمون نايكالوتن بركت زبالو معبالتاتن كنكاف لكمينا كتكتاتلنا بخبرنا عدمكم حجي استرخب سبر زينا كم زقلس أو معرابا ملئ كابات أتكم زلا تحبيرون سراويت تقراي بزتفل علي أنفتاتي أتكم زلا زقلس أو فلفلاتنا سراويت ورار حيلين بوغانو بكبير قلولاو كم زلا ناب مأخل يأكب كم زلون تفليت سراويت بلسقنا حبرات عرب إمريت تأمامينو قبل على تقراي متقعتنا موساد مدلواتن تود أكو حجقن أمريكان مشارختان أدحن النايلو يمحسن كم زلو كابارات كيلو استرخب حبريتا يرد حبرات عرب إمريت نهصص دقفوها بحيل السودان دقيفا أو حد وقع السودان تساتف كم زلا ناتقلت أنحن تخون حج دمان أب عالم لخوا بيت فرد كم زتخصصات تقليص حبرات عرب إمريت زتخصصات اللي قداي دماب على حزب السودان جنوسايد نزفت زلا بجنرال حمدان داقالو زمرح عماص حيل السودان تدقف على بزبل كم زخونة تفليت سرعات بلسقنا أورما ونت عماص حيل السودان بمحجاز أب تخصين كحواس كم زخال داتا جلس أي ركاب عماص حيل السودان أب كل جنبارات يسعر كم زلون ناب شدة إثيوبيا زملالة سهاجرات هدم كم زلون داتا جلس أي ركاب جنرال البرهان زمرح حجراو سراوي السودان دما دحر عوات مس إثيوبيا زورا ردو حساب لنا كبل جليس علام إذا كم زيلن هلو حجي استرخاب سبر زينا كم زحبرو سراوي السودان قبل على سراويت بلصق الناس قمت كم زجمرات حبيرهم اتمت قاعت زتجمرة بأنفت بيشانقول قومز كم زخونة فليت بيشانقول كل العريدو زركب سراويت بلصقنان سراويت هصوص دقف وها بحيل السودان متقعتنا بصحز أنا حنت خون حجر ما توسخ حيل قد إيمو كم زركب داتا جلس أي ركب وانا عزاز سراوي السودان جنرال البرهان قبل عليه سراويت هصوص دقف وها بحيل السودان زوس دزلمت أنا سفيحين دمساسين متقعتي عوي عوت يقونا صف كم زلان داتا جلس أنت خون عوت سراوي السودان قلنا بلصقنا وناب كبيدناي هلون حدا جاي اتوا كم زلا تفليت إثيوبيا وتهدروا حجزن سلطنة تجبرلو جنجاوي حيل قلطف دقف وها بحيل السودان وتهدروا تحستوتاتو اب مري السودان يمنت ألسلا زلا توقعنا بجزعة إثيوبيا كم زعتو وندا تتصبصب يركب حجي استرخبت كوس حبريتا كم زغلص عبدو إثيوبيا السودان بزنبرا وقع بزح وتهدراوي كساراتات زتا قلبب عطو جنجاو حيلي قلطف دقف وها بحيل السودان ناب إثيوبيا هادم كم زلون قدات كوينات اتعماص حيل دما كاب أسوسان كساب دبرا زيتي حكمنا وحاجز يقبر اللهم كم زلون كاب تهدراو في الفلات ناس ترخب حبريتا يردم وانا حلاف سراوي السودان البرهان مسمر رخبت حفاش السودان ابزقبر مدار إثيوبيا عطوق جنجاو حيلي قلطف دقف وها بيلي زي قارص وتهدراو دقاف تقبر الله كاب تقبارخت قطب ترقاقا من غيرنا إياه إذا كتأكباي كالتن حجقنا بالعلي إثيوبيا وتهدراو سقمت خنوصر تدالينا لنا قبل مزرابهم زي ذكر انتخوان بأنفت بيشانقل قومز بدرون زي تحقز متقعتكم زي جمراتا قليسون سراوي السودان وشت السودان زل عماص حيل السودان ملئن مدمساسوان وستاناي متقعتي كايد كم زلان داتا قلت أي ركاب نزي سيعو دما سراوي السودان وانا كتما معراب دارفور زخنت الجنينا كم زت أوزاز أراتا فليت عب سودان حيلتات صمدو مولع عوت حفص كم زلون حج ترنيا معراب تقراي كم زخانة تنفلت تنتان قرن أفريقيا بشر يوسف قليس عالم اتتنتان كم زقالس قداي سراويت هصوص دقف وها بحيل سودان عب مززاميو زركب قصال حيلتات صمدو زفتن لوبوتام معراب تقراي كم زخانة تحبيرون اتتنتان عب مودعتا سودان عب العلوارات حيلتات معراب تقراي ناي درون متقعت خطفت كم تقل تقليصهم حجي استرخب سبر زينا كم زحبرو سراويت تقراي عبي عوت كم زحفزة تحبيرو
ፍልፍላት ከም ዝሕበርዎ ኣመራርሓ ሰራዊት ትግራይን ኣመራርሓ ሕወሓትን ኣኼባ ተቐሚጦም ከም ዝነበሩን ኣብ ምዕራብ ትግራይ ውሳነ ከም ዘመሓላለፉን ክግለጽ ዝጸንሐ እንትኸውን እቲ ሕጂ ኣብ ወልቃይት ዝካየድ ዘሎ ኦፕሬሽን ነቲ ውሳነ ሲዒቦ ከም ዝኾነ ተገሊጹ ፍልፍላት ከም ዝገለጽዎ ኣብ ወልቃይት ዝተጀመረ ውግእ ብዙሕ ሰብ ይሃልቕ ከም ዘሎ ተሓቢሩ ነዚ ሲዒቦ ድማ ብፍላይ እቲ ብገበነኛ ኮሎኔል ደመቀ ዘውዱ ዝምራሕ ጽንፈኛ ሓይሊ ኣምሓራ ከቢድ ህልቂት ከም ዘጋጠሞን እግሩ ናብ ዘምርሖ ይሃድም ከም ዘሎን ሕጂ ዝተረኸበ ሰበር ዜና ይገልጽ። ዛጊድ ብዝተረኸበ ሓበሬታ መሰረት ሰራዊት ትግራይ ብዝወስዶ ዘሎ ስጉምቲ ሓድሽተ ግዝኣታት ከም ዝተቆጻጸረን ብኣሽሓት ዝቁጸር ድማ ከም ዝማረኸን ተገሊጾም ፍልፍላት ከም ዝሓበርዎ ኣብቲ ኦፕሬሽን ሰራዊት ኤርትራ እውን ከም ዝተሳተፈን እቲ ኦፕሬሽን ዕወት ከም ዝነበረን ካብቲ ግንባር ዝተረኸበ ሓበሬታ የረድእ። ካብ ኣካላት ድሕንነት ኢትዮጵያ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝሕብሮም ሰበስልጣን ብልጽግና ክሳብ ሓምለ ሓደ ኣብ ዘሎ ግዜ ውግእ ክጅመር ምዃኑ ከም ዝገለጸ ተሓቢሮም ስለዚ ድማ እቲ ሕጂ ኣብ ወልቃይት ተጀሚሩ ዝበሃል ዘሎ ውግእ እናሰፍሐ ክኸይድ ከም ዝኽእለን እቲ ዝተፈርሐ ጦርነት ክጅመር ከም ዝኽእለን ተንተንቲ እናገለጽ ይርከቦም። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ሓይሊ ፀጥታ ትግራይ ሕጂ እውን ሰንሰለት ስለላ ደመኛታት ጸላእቲ ትግራይ ብምስባር ብዙሓት ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዘውዓሎም ተፈሊጦም ኣብዚ ሰሙን እዚ ካብ ኣዲስ ኣበባን ዓፋርን ዝተዘርግሐ ሰንሰለት ስለላ ብልጽግና ኣብ ተንቤን ኣብ ትሕቲ ቁፅፅር ምውዓሉ ሲዒቡ ኣብ ሙሉእ ትግራይ ተዘርጊሑ ዝነበረ ሰንሰለት ከም ዝተበጠሰ ክግለጽ ዝጸንሐ እንትኸውን ሕጂ ድማ ኣብ መቐለ ዓሪዱ ዝነበረ መሓወር ስለላ ምስ መሳርሕታቱ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝውዓለ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። ኮሎኔል ተወልደ ዕንበባ እውን ምርመራ ይግበረሉ ከም ዘሎ ዝገለጹ ፍልፍላትና ትግራይ ዓብዪ ወፍሪ ፅሬት ተካይድ ከም ዘላን ኣብ ዝሕሸ ብርኪ ከም ዘላን ተገሊጾም ሕጂ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝገለጾ ስርዓት ብልጽግና ሓድሽ ኣዋጅ ከም ዘጽደቐ ተገሊጾም ብመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታ እቲ ኣዋጅ እዞም ዝስዕቡ ዋና ዋና ተግባራት ንምፍጻም ከም ዝኾነ ተገሊጾም ኣዲስ ኣበባን ድሬዳዋን ባዕለን ዝኸኣላ ምምሕዳር ንኽኾና እቲ ሕጂ ዘሎ ፓርላማንታዊ ስርዓት ናብ ፕሬዝዳንታዊ ንምቕያር ሕጂ ዘሎ ናይ ክልላት ኣቀማምጣ ፈሪሱ ብጂኦግራፊያዊ ኢኮኖሚያውን ክኽለላ መሬት ናይ መንግስቲ ምዃኑ ተሪፎ ናይ ውልቀ ክኸውን ዝመሳሰሉ ዋና ዋና ዓላማታት ከም ዘለዎ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። ስለዚ ድማ ስርዓት ብልጽግና ሕገ መንግስቲ ኢትዮጵያ ሙሉእ ብሙሉእ ይቕየር ከም ዘሎን ዓለም ለኸ ናይ ገንዘብ ትካል IMF ነዚ ንምፍጻም 464 ሚልዮን ዶላር ንስርዓት ብልጽግና ክህብ ከም ዝተስማዕምዐ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ዘሎ ጎንፂ ናብ ዝኸፍአ ደረጃ ይሸጋገር ከም ዘሎ ተሓቢሩ ኣሜሪካ ምስ ኢራን ኩናት ምቕጻል ከም ዘይትደልን እቲ ዘሎ ኣፈላላይ ብድርድር ክትፈትሖ ከም እትደልን እንተገለጸት እኳ እስራኤል ርእሳ ኽኢላ ክትዋጋእ ምዃና ገሊጻላ። እስራኤል ብወገን ሚኒስተር ምክልኻል ሃገር ኣቢላ ብዝሃቦቶ መግለጺ ኣብ ውሽጢ ዝቕጽሉ ውሕዳት መዓልትታት ምስ ኢራን ናብ ዳግማይ ውግእ ክትምለስ ምዃና ኣፍሊጣ። ሚኒስተር ምክልኻል እስራኤል ኮታዝ ሰራዊት ምክልኻል እስራኤል ህጹጽ ምድላዋት ንኽገብር ትእዛዝ ተዋሂብዎ ምህላው ኣብ ቃላቱ ዝጠቐሰ ኮይኑ ኢራን ዝኾነ ዓይነት ሚሳኤል ናብ እስራኤል እንተደኣ ዝተኪሱ እስራኤል ነብሳ ኽኢላ ናብ ሙሉእ ኩናት ክትኣቶ ምዃና ጠንቂቆ እንህቦ ግብረ መልስ ዘይ ማትእ ክኸውን እዮ ዝበለ ሚኒስተር ኮታዝ ኣብ ውሽጢ ሕዲት መዓልትታት ምናልባት እውን ጽባሕ ናብቲ ውግእ ክንምለስ ንኽእል ኢና ክብል ገሊጾም ኢራን ምስ ኣሜሪካ እንዳተዘራረበት ኣብ ልዕሊ እስራኤል መጥቃዕቲ ናይ ምፍጻም ድሌት ኣለዋ ዝበለት እስራኤላዊ ሚኒስተር ኢራን ምናልባት መጥቃዕቲ እንተደኣ ፈጺማ ግን ሳልሳይ ውግእ ኢራን ክኸውን ምዃኑን ግብረ መልስን ውጽኢቱን እውን ኣዝዩ ንጹር ከም ዝኸውን ኣስሚሩሎም በዚ ዝኾነ ድጋፍ በዓልና ኽኢልና መጥቃዕቲ ንምፍጻምና ውሽጢ ኢራን ስርሒት ንምክያድን ሰራዊት እስራኤል ንኽዳሎ ትእዛዝ ሂባ ኣለኹ ክብል እውን ገሊጹ ኣሎ። እምበኣር ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡ እውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኽብሪ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኽበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም